آزمانک کوردید، غنی پرواز۔ زند ءِ وشی ءُ گم ءُ مرگ ءِ ترس ءُ ہتر لہتے انچیں راستی انت کہ ہر مردمے وتی کساس ءَ ماریت۔ بلے وہدے مردم اے درستاں مان نیاریت ءُ پہ وتا بس یک ہواریں مرادے دل ءَ داریت، گڑا پر آئی ءَ بندات ءَ راہ انچو تہار بیت کہ منزل ءِ شوہاز کنگ آسان نہ بیت۔ مرچی پدا آہانی لوگ جنگجاہ جوڑ بوتگ ات۔ مرچی پدا آہانی لوگ ءَ ٹوہیں جنگے مچتگ ات۔ مرچی پدا آہانی مات ءُ گوار دل تپرکا ءُ دل سیاہ اتنت۔ بلے آ وتی وتی جتاہیں پکرانی انچو بندیگ اتنت کہ چرا پکرانی آدینکا ءُ ڈن نہ چارتش کت، نہ دیستش کت۔ ءُ آہانی مات ءُ گوار پہ مرمرانکیں امیتے ءَ آہانی ناکو ءِ راہ چارتنت۔ میر درا ءُ میر بہادر بلوچ آباد ءِ دو انچیں سرہیں مردم اتنت کہ پہ وتی راجدوستی، زانتکاری ءُ عزتداری ءَ ہچ تپاوتش نہ کت۔ وت مہ وت ءَ کوہنیں سنگت ہم زانگ بوتنت ءُ آہانی ہڑ ءُ کڑ ءِ ہچ ڈولیں ہال ہم نیست ات۔ بلے پر آہانی رندگیری ءَ ملک ءِ سجہیں مردم دوبارہ اتنت ءُ باز ورنا ءِ نیام ءَ انچیں کٹیٹہی ودی بوتگ ات کہ یکے دومی ءِ ہبر ءِ منگ ءَ ہچ صورت ءَ تیار نہ اتنت۔ لہداد ءُ پیرنداد دو جاڑیں برات اتنت ءُ انچو ہمرنگ ءُ ہمکد اتنت کہ دگرا بل وتی جند ءِ لوگ ءِ مردماں ہم یک ءُ دو پجاہ نیاورتنت۔ بلے ملک ءِ ناتپاکی ءِ اثر آہانی سرا ہم کپتگ ات ءُ اے ڈولا لہداد میر درا ءِ پلہ مرز ات ءُ پیرنداد میر بہادر ءِ پلہ مرز۔ چونائی ءَ و براتی ءِ سوب ءَ یکیں لوگ ءَ اتنت۔ آہانی ورد ءُ وراک ءُ نند ءُ پادآہگ یکجاہ اتنت ءُ تر ءُ تاب ہم پہ گیشتر پہ ہواری بوتنت۔ بلے برے برے کہ آ سیاسی بنگپانی سرا تران ءُ باوست ءَ کپتنت، گڑا نہ گوشئے برات اتنت کہ نپ نکس یک اتنت، بلکیں گوشئے زاناں ہٹلر ءُ اسٹالن اتنت کہ پہ یکے دومی ءِ ملکانی گرگ ءَ سر گپتگ اتنت۔ دوئیں براتانی ہمے ہڑ ءُ کڑانی گم ءَ آہانی پت شے دینار دلترک بوت ءُ مرت، چرے کوڑئیں دنیا ءَ شت۔ آہانی مات شراتون نادراہ بوت ءُ نوں چہ وتی زند ءَ ہم شزار ات، بلے آہانی جنگ ہنگت نہ کٹتگ ات۔ لہداد ءِ گوشگ دائم ہمیش ات کہ مئے مستریں سیاسی سروک میر درا انت کہ پارلیمانی جمہوری رہبندانی سرا ملک ءَ وتواجہ کنگ لوٹیت۔ وہدے کہ پیرنداد ءِ ہیال مدام ہمیش ات کہ مئے مستریں سیاسی سروک میر بہادر انت کہ جنگی رہبندانی سرا ملک ءَ آجو کنگ لوٹیت۔ لہداد ءَ ہمے گوشت کہ من وتی ترزتک نیلم ءَ وتی دشتار کناں کہ سیاسیات ءَ ایم اے کنگ ءَ انت ءُ پارلیمانی جمہوریت ءِ منوک انت۔ وہدے کہ پیرنداد ءَ ہمے گوشت کہ پت ءِ واہگ ہمیش ات کہ من گوں وتی ناکوزتک شمسل ءَ سور بکناں۔ مات ءِ گوشگ ہمیش ات کہ اول و ناکوزتک شمسل کہ پت ءِ واہگ بوتگ ءُ اگاں ہاں نہ بیت گڑا ترزتک مروارد، بلے من انچیں دشتارے درگیجاں کہ راجی آجوئی ءُ جنگی رہبنداں بہ منیت۔ اگاں من ءَ چوشیں دشتار نہ رست، گڑا من سور ہم نہ کناں۔ لہداد ءِ گوشگ ہمیش ات کہ مرچیگیں دور ءَ دنیا ءَ انچیں جاور پیداک بوتگ انت کہ راج ءُ ملک ءِ جیڑہ جمہوری وڑ ءُ پیماں شرتر گیشینگ بنت۔ پیرنداد لہداد ءِ چوشیں ہبرانی سرا مدام زہر گپت ءُ زہر ءَ زہر گوشتی کہ شما پمیشکا چو گوشے کہ شما گدار ات ءُ حقیقت ءَ سرکار ءِ وتی مردم ات۔ پیرنداد ءِ گداری ءِ بہتام ءِ سرا لہداد نہ وش بوت۔ گداری ءِ بہتامی چہ وتی سرا دور کت ءُ ہماہانی سر ءَ جت ءُ گوشتی کہ مستریں گدار شما ات کہ چیرکائی ایجنسیانی مردم ات۔ تہ وہدے کہ آہاں آرام ءِ سرا گپ کت ءُ بہتام جنوکائی نہ کت، لوگ ءِ ایدگہ مردماں نشت ءُ گوش داشت۔ بلے وہدے آہانی گالوار ترند بوتنت ءُ آہاں یکے دومی ءِ سرا بہتام جنوکائی کت ءُ ہاسیں صورتا یکے دومی گدار گوشت، گڑا آہانی گوار عیسیان سک تکانسر بوت و پت ءِ زند ءَ ہمائی ءَ گوشتی کہ اشانی سلاہ ءَ بکن و پت ءِ بیرانی ءَ پد مات ءَ گوشتی کہ اشانی سلاہ ءَ بکن۔ برے برے پت و مات ءِ سر و سوجانی سرا آہاں جاک بند کت و ہاموش بوتنت۔ بلے برے برے آہاں جاک بند نہ کت و ہاموش نہ بوتنت۔ چشیں جاوراں گڑا پت و مات ہر دکاں گوشت کہ ناکو میاداد ءَ بلوٹائینیت۔ و باز براں گوں آئی ءِ نام ءِ اشکنگ ءَ آ بے توار بوتنت و باز براں گوں آئی ءِ آہگ ءَ بے توار بوتنت۔ و مرچی پت ءِ بیرانی ءَ سالے گوستگ ات کہ ٹی وی ءِ سرا پارلیمانی سیاست و جنگی سیاست ءِ سرا یک پروگرامے شنگ بوت۔ گوں آئی ءِ گندگ ءَ لہداد ءَ نرم نرم ءَ گوشت، پروفیسر کمال شاہ ءَ پارلیمانی سیاست ءِ سرا جوانیں ہیال درشان کت۔ پیرنداد ءَ مرک مجینت و ترند ترند ءَ درائینت، جنگی سیاست ءِ سرا میر کرم خان ءِ ہیال باز شرتر اتاں۔ شما ابید چہ جنگی گپ ءَ دگہ گپی جند نہ زان ئے۔ شما گدار ات، پمیشکا گداری گپ کن ات، ما آشوپی ایں، پمیشکا آشوپی گپ کن ایں۔ گدار شما ئے، یکے ءَ درائینت۔ گدار شمئے جند ایں، دومی ءَ پسہ دات۔ پدا آہاں تاں دیر ءَ یکے دومی ءِ سرا ہمے ڈولیں بہتام جت۔ آہانی تب ترندتر بوان و گالوار بزتر بوان بوتنت۔ عیسیان ءَ کہ چہ بازیں کوکار و سرواتانی گوشدارگ ءَ دم برت، گڑا آئی ءَ در اول ءَ وتی سلاہ و بنا ءِ جہد کت۔ اللہ ءِ نام ءَ وتی سیاسی اڑ و کڑاں بل ات و براتی و دوستی گپ و رپ بکن ئے۔ بلے وہدے آئی ءِ ہبر گرگ نہ بوت، گڑا آئی ءَ مات ءِ کرا شت و گوشت، اماں بیا اشاں سرپد کن کہ مرچی پدا مڑگ ءَ آں۔ مات ءَ شت و آہانی سرپد کنگ ءِ جہد کت۔ ہدائیگی نوں بس کن ات، چرے اڑ و کڑاں نے شمارا پائدے رسیت و نے راج و ملک ءَ۔ لہداد منی ہبر ءَ بہ منیت، گڑا من بس کناں۔ پیرنداد ءَ درائینت۔ پیرنداد منی ہبر ءَ بہ منیت، گڑا من بس کناں۔ لہداد ءَ درائینت۔ اے گدارے، پیرنداد ءَ بہتام جت۔ اے وت گدارے، لہداد ءَ بیر دات۔ ناکو ءَ بلوٹائیناں؟ مات ءَ چو ڈاہ ءِ پیما جست کت۔ ناکو مارا چے کنت؟ لہداد ءَ پسہ ءِ بدل ءَ پہ ماما اتکی وت جست کت۔ ناکو مارا ہچ نہ کن۔ پیرنداد ءَ پہ ڈڈی درائینت و چہ وتی نیمگ ءَ ہبر گیشینت۔ و اے نیام ءَ آہاں کوکار و سلوات ءَ بس نہ کت، بلکیں انگت گوشے آہانی توکا گیشی آورت۔ مات ءَ کہ جاور دیست انت، تہ آئی ءَ پہ ہلوت گوں جنین چک ءَ گوشت کہ آئی ءَ کن، ناکو ءَ ٹیلپون کن۔ و دمانے ءَ رند کہ ناکو اتک و رست، تہ آ چہ بازیں ہژم ءَ گج و کپت انت۔ چے ہبرے میران؟ ناکو ءَ پہ تژن چہ دوئیں گوارزتکاں جست کت۔ ہاسیں ہبر نیست ناکو، پیرنداد ءَ پسہ دات۔ ہچ ہبر نیست ناکو، لہداد ءَ پسہ دات۔ الم ءَ چیزے بوتگ کہ شما دوئیں سور ترتگ ات و یکے دومی ءَ زہر ءَ زہر چارگ ءَ ئے۔ او چیزے و بوتگ، گوہار ءَ گوشت۔ باز بوتگ، مات ءَ درائینت۔ اشانی سلاہ ءَ بکن، دائمی سلاہ ءَ۔ آئی ءَ گوں برات ءَ چکانی سلاہ ءِ گپ و جت، بلے ہمے ساعت ءَ وہدے پرے مراد ءَ آہانی پت ءِ جہد و بے سوبیانی ترانگ ءَ کپت، گڑا دائمی سلاہ ءِ واستہ امیت و ناامیتی ءِ نیام ءَ جستی نشانے جوڑ بوت۔ پدا ہم ہیال کت کہ اگاں اے وہد ءَ ادارکی سلاہے بہ بیت ہم باز انت۔ ناکو من گوشاں اے پارلیمان پرستیں سرکاری مردم انت، پمیشکا گدار انت۔ و من گوشاں اے جنگ پرست انت و ایجنسیانی مردم انت، پمیشکا گدار انت۔ لہداد ءَ درائینت۔ ناکو ءَ دمانی پکر و ہیال کت و چیزے گیر آورت و پدا پہ وتیگی جست کت۔ شمارا ہردکاں ہبرے بگوشاں؟ دوئیناں آ گوں پٹ و پولی چماں چارت و یک پنچی ءَ پسہ دات۔ جی ناکو۔ و ناکو ءَ باریگ باریگ ءَ دوئینانی نیمگ ءَ گوں ماناداریں چماں چارت و پہ وت بیسہی درائینت۔ منی دل ءَ نئے شمئے جند گدار انت و نئے شمئے سیاست رد انت، بلکہ حقیقت ہمیش انت کہ شمئے دید کور انت، پہ وتی دیداں رژنے بیار ات۔ آئی ءَ تمبل تمبل ءَ ہبر دیما بران کت۔ ہر وہدے شما پہ وتی دیداں رژنے کارئے، گڑا شما یک و تپاک و ہمراہ و ہمبل بئے۔ چیا کہ شما شری ءِ سرا سرپد بئے کہ شمئے درستانی منزل یک انت۔ چریشی ءَ رند لہداد و پیرنداد نک و تک بوتنت و تاں دیراں وتی پکر و ہیالانی دریاہاں اوژناگ بوتنت و رژن ءِ گوہر قیمتی ءِ شوہازا بک اش وارت و در اتکنت۔ تربت، 22 فروری 2009۔ سرشپ ءِ مرگ، غنی پرواز ءِ آزمانکانی کتاب، چاپ 2010، بلوچستان اکیڈمی، تربت۔ History maker Balochi.